من یک قدم به تو هیجا نمیرم، گفته بودم به تو باور نکردی. چرا گفتی میمانم من با تو، رفتی تو ای یار عهدت شکستی. پت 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 مرغای ما پت پت نمیکنه، تخم میکنه. نمیخوای 20 سومونی کار کنی؟ زبان معده کنه میاسه. زبان معده بینی دراز کنی. همه قطعیت بیشتر باید فیت کردم که مقصد بسیار خواندم اوری مرا ریزم. جنگ سال اونه که بچه خیلی چند بار زدگی انت؟ که زدگی نیست. حساب نداره بفید. حساب کنه. شما از ریختن موی سر اذیت میکشید یا اینکه ریشتان را زیاد کردن میخواهید، در بدن شما سفید شوی پوست به نظر میرسد یا اینکه خود را فربه یا خراب کردن میخواهید، پس به شما گیاهای طبیعی صاف سودا کمک میکنند. دستافکا به مسکو و سنت پترزبورگ و دیگر شهرهای روسیه. رقمها در زیر نوار و روی اکران. سلام مخلصان و بینندگان عزیز، تقدیم شماست برنامه 10 شرط از کانال تاجیکان گروپ. مهمان نوبتی ما هستند آوازخوان جوان و خوش‌صدا شهرام عبدالحلیم. سرول مهمان خود را به استودیو و برنامه 10 شرط خوش آمدید میگوییم. سلام علیکم. و یادآور میشویم مخلصان عزیز که شهرام عبدالحلیم را مخلصان با سرود من یک قدم به تو هیجا نمیرم که همراه رالیک و رالیک همراه رالیک سرایده بودند و در سامانه یوتیوب به نهایت مخلصان او را به حد تماشا از 1 میلیون هم زیاد، از 2 میلیون زیاد تماشا کردند و چند مدت شهرام روی صحنه نبودند. اکنون باز روی صحنه آمدند. تصمیم گرفتیم که برنامه 10 شرط رو با او یک جا گذرانیم. باوری دارم که برنامه بر شما پسند خواهد آمد. خب شرط برنامه ما همین است که در اینجا 10 قطعه گذاشته شده است. در هر قطعه یک شرطی نوشته شده است. اگر که شما از عهده ان همین 10 شرطی که به شما پیشنهاد کرده می شود به خوبی برآید، به شما از جانب سامانه تاجیکان گروپ 200 سومونی همچون تحفه تقدیم کرده می شود. اگر 5 شرط رو اجرا کرده 100 سومونی. آماده باشید. اگر شروع میکنیم شرطی اول رو، یعنی قطعه اول. اولا سلام میخوام به هر یک مخلص خودم میرسانم و سلام به پایان خدمت به کانال تاجیکان گروپ میرسانم که امروز برادرمون دعوت کردن در برنامه 10 شرط اشتراک کنیم. این حال ما تیاریم برای اشتراک شرط ها. بله تشکر زیاد. اگر آماده باشید من شرط اول رو قطعه رو میکشویم، میخونیم و از پای اجرای اون میشویم. آماده هستید؟ مرحبا. فرق نداره کدام میشه که انتخاب میکنید؟ خیلی نمیشه میگیریم. ویش میکنیم. خیلی شما میکشویم، شرط رو گرفته میخونیم با آواز بلند که مخلصان شنوند. سرودی من یک قدم به تو هیجا نمیرم، 4 مصرع با آواز زنده خوانید. خیلی خوب. انا سرودی از همه مشهور شما که مخلصان شما رو با همین سرود میشناسند. ما میسنجیم که شما با آواز زنده از عهده اجرای این سرود میبرید یا نه؟ البته چرا نه. قسم 2 شب بخونیم یا قسم 1 شب؟ که سرودای شما سریال شدیسته، هم یک سرود یا فیز کم تر گذشت، اگر دیگر هم سریال ترکی و دی گرگون میکنینش فرق ندارد. قسم 2 سالی بحر مخلصا پیشنهاد کرده اگه نیستیم روزای نزدیک سورپریز میشه کلیپش 4 مصرعش هم میخونم میشه وقتیمش. من یک قدم به تو هیجا نمیرم، گفته بودم به تو باور نکردی. چرا گفتی میمانم من با تو، رفتی تو ای یار عهدت شکستی. سلامت باشید. از عهده اجرای شرط اول به خوبی برآمدن. قطعه دوم رو میگیریم و شرط دوم رو میخونیم.
خیلی میشه میگیریم. میشه. شرط دیدیم چی میشه آقا؟ نمیشه. زبونتون در بینیتون رسانید. این شرط و میروب نیست است. من نمیدونم. کوشش کنید که اجرا کنید. زبونتون رو به بینیتون رسانید. نمیدونم رسانید. شما باید از عهده اجرایی بروید. من نمیدونم. نمیتونید. از 20 سومانی محروم میشه. نمیخوای 20 سومانی کار کنی. زبون مایده که نمیرسه. زبون مایده بینی در روز که میرسه. یک پاپرو باید کنی نخ یکی میشه و او مایده از زبون نمیرسه بخدا. خیلی کوشش کنی یکی میرسه. گفتی همه تشریف میگد که یک اونجا تبکو یکی میوی میگه یکی تام یک پاپرو باید یکی میرسه و خیلی مایده بخدا نمیرسه. مایده که مخلصان عزیز زبونش مایده که باید به دست زمین خاطر این شرط رجوع کردن نمیتونه. شرط دیمه نتونستیم. شرط دیمه اجرا کردن نتونست. حالا که از 20 سومانی محروم شد. زبونش مایده چه بود است؟ شرط سیوم. شرط سیوم پیچه سیوم رو میگیریم. پیچه سیوم هم میگیریم. ایشاللهش بخیره. شرط برنامه هم است که باید چیزای هزل شوخی باشد که برای با دازل زنگ زده گوید که قطعیت فیت کردن آبروما ریزوندی. با دازل زنگ زده گوید که قطعیت فیت کردم آبروما ریزوندی. ریبسروی شنوخته دازل زنگ میزنید. ما میدونیم که شما با اون کس چند فیت با قول خودتون ما دویت میگین شما فیت میگین خونده زنگ میزنید میگین که خیلی سلام علیکم برادر خفا نمیشه خیلی بگذار خفا که ما بینیم که دازل با شما چی میگین زنگ میزنید میگین که با شما دویت خوندیم فیت کردیم آبروی مرا ریزوندی مرامت با دازل زنگ زنید شرط اجرا کنید. خیلی حقارت نکنه ساز بخدا. رپریستو حقارت نقض میبینن خیلی شما با او گوید که در برنامه هسته شاید حقارت نمیکنن. میکروفون در میمانه که همه مخلصاش نوان. مشتری خاموش کرده شد و یا درون از تلفنش کشتگه و پیره دموندگه خودش زنگ میزنه حتما. رپریستو زیر هم ماشون تلفنشون پیره دای بگفتی خچون روی هر کرنامه بردارن کدامی آدمی شناسشون باشه بگشته با او زنگ میزنه. این زنگ زد میبرداری گوشی را میکروفون در میمونی گم میزنه. الو سلام علیکم. علیکم سلام. سازی دازل خوبی؟ میشه یا سوال داشتم. چی سوال؟ اگه خفا میشه نمیشه اگه نمیدونم راستی همین مخلصا چی کردن در کامنتاری ها بسیار نوشتن گفتم میگه پاپوگون تا که دادیل مرمون نمونه. دادیل؟ آه خب چی که بوده؟ همه قطعیت بسیار باید فیت کردم که مقصد بسیار خوندم روی مرا ریزم. نه اگه مقصد همه روم ریخته اینجا چی اگه با وستنویت کنیم؟ وستنویت چه؟ دیگه نمیشه دیگه نمیشه میشه وستنویت که دیره چی وستنویت چی کنیم؟ بیشتر بعد همه نبودن درد از قسم سهشه بعد چی کنیم مقصد قطعی نخونمش میگم قطعی رالی که نبی که قطعی رو بخونمش مقصد میگم قطعی نخونمش قطعی رو بخونمش قطعی؟ یا قطعی رالی بخونمش یا قطعی نبی نه قطعیت میخونه بخون سلو آده بیت مقصد نه مقصد دو خوندیم سهشه قطعی رو برورم یکم خفاگری نمیشه حد سویده مالی برادگانی زنگ میزنم با خوب گمه چهار شبه قطعی قدم قربان بخون خفا شدیم بچه
خیلی خفش نشید. این شرط برنامه است. از اجرای شرط سیوم برآمد. Audio Jungle. مخلصان عزیز، شما برنامه 10 شرط رو از سامانه تاجیکان گروپ تماشا کرده استودید. مهمون نوبتی ما هستند شهرام عبدالحلیم آوازخوان جوان. خب از عهده 4 شرط به خوبی برآمدن. 1 شرط رو اجرا کرده نتوانستم. من قطعه ششم رو میگیریم خیلی. بله. آواز مرغ تخم کن را کنیم. خیلی خوب. آواز مرغ تخم کن را شهرام عبدالحلیم برای مخلصان برنامه 10 شرط میکنه. وقتی که مرغ تخم میکنه کو از بالای تخمش میخیزد خبر میکنه که من تخم کردم گفته. من هم آواز شنیدگی نه؟ آه خیلی مرغ تخم میکنه. یکم با شنیدگی؟ خیلی شنیده باشی با فکر میکنیم یکم مشکلی نداره. پت مرغای ما پت نمیکنه تخم میکنه. خود میکنه. اگه ما وقت ما قشلاق میرفتیم مایده بدیم پت نمیکنه. مرغ تخم کنی خیلی نمیکنه. خودخودوز میگه. رنگ مرغ کسلی کردستن. وقتی مرغ تخم میکنه با آواز بلند باور که همسایه ما مرغاشون تخم میکنه او عدیر دایم میشنویم. نمیشه 1 کیلومتر دا میشنوی آوازی چی قدر؟ نه مقصد نمیشه آواز تخم کده کنیم. آوازی مرغ تخم نو کرده. مرغ نرماده. خیلی خوب بکن. پت مرغ پت نمیگه که خد میگه. مرغاش ما پت میگه. میره مرغاش ما چی میگه؟ خودخودوز میکنه نه تخم. دو باشید پت میگه. خد بگو خیر. ما نفهمیدیم که مرغای شهرامشون تخم میکنه پت میگفته. مرغ داریم؟ نه نداریم. قشلاق میرفتیم مرغا تخم میخری؟ تخماش هم فساس کردن میزنیم و نمیدونی که وقت خود میکنم. آوازه خروز کرد. قبول است میشه. در هر حال کوشش کردم. شرطی هفتمش میشه. هفتم را میخوانید. یه شکم حیوان پیوان نداره آخه. نمیدونم. میبینید میخونید. من با شما باز کمک میکنم که خودت رو تعریف کن. خودت رو تعریف کن. ما تعریف کنم. حافظا خودشون بسیار تعریف کردن نغز میبینن که با امیر پریستو بسیار نغز میبینن. مزدورم ایش میگم من زویزدایم ایش میگم ما پراسموتروی ما یوتیوب در زورای جو یکم در مایم. خیر راست میگم. اینا سرودی مرا غمگین مکن در زندگانی. آنامو قطیره لیکنه خوندیم شه پراسموترش جو قریب 2 میلیون میشه باشم. جقیده نه یوتیوبر. جقیده آخه. قدم قربان نه جقیده نه خیلی. نه خیلی نمیدونم مکنه که خیلی سوزه با اینه سرودی من قدم بیتی جون نمیرم. ایشم 2 میلیون اکزاش را بوجه قدم با 3 میلیون زده استایم نیچوا خیلی که سنتکار 2 میلیون اگری بوجه چی میشه اکو زویزده میشه. زویزده پرانچا میشه. اکو گفتنی که خود طلاق از زویزده شده که بوجه با اخما تعریف کنم بوجه جد زویزده شده گیم بعد حتی دازل خوندیم نبودن در دست اون میلیون گریف. همه سروده آخر کدی زمانش میلیون های. یعنی شهرام عبدالحلیم گفتنیه که کدوم سراینده که کلیپش میلیون زیاد پراسموتر میگیره و زویزده های. البته وجود زویزده شدگی. باز چی تعریف کنم میتونی خطاب؟ سری
тавақ дар чӣ хеле тариф не тавақ сист систи маълуме ки хароб номад наметавонам хинди хироб куд маълуме ки систа агар не ки ҳамин соҳаи санъата ки чанд хажи қадамои худам хеле ба қувват мондагиам мақсад ки уже қариб монда ҷангда чӣ хеле ҷанга сол не ки бачаи хеле чанд бор задагиан та ку задагим нест ҳисоб надорам ҳисоб кар не задагим нестану хай ҷанг шидагим намешавад оне ки ҳамунҷо дамхай ки чусту чолукия нишон мети бойна хай соза ҳама тарафа хай вақт таъриф кардӣ ҳама тарафа таъриф мекунӣ як ҷиҳат пас намезанӣ қабул аст шарти ҳаштумро мебинем фаҳмидем ки шарони абдуалим ҳама тарафа звезда буда лакай звезда шудааст мо худмон звезда намегем бояд мухлис моро баҳо бита ка гуфтӣ уже хта звезда гуфтӣ хта баробари шабнами сурайё садалдин кардӣ ном шагиро гӯша кард аз шабнами сурайё 4 мисра суруд хонед ана номи шабнама мегирӣ бо дар шарт номи шабнами сурайё мужискоиш набуд хаяка мужискои мо ҳолатҳое мешавад ки занако баъди мардакӣ мехонанд шабнам ҷои айбиш нест ҳамаи ҳунармандои мо сурудои шабнама дар туё мехонанд ман мехонам ман чанд сурудча мехонам мияд заказ мекунам мегам сурудча бихон маҷбурӣ бихонӣ пул гирифтагӣ як суруд дора ку чӣ хеле буд имшаб мехоҳам пиён маст бишам имшаб худат агар бисёр пиён шидагӣ имшаб мехоҳам маст бишам ошиқи як даст бишам бидуни ту нест будам имшаб мехоҳам ҳаст бишам не ки боре ки баъдиш гирифт шабнам сурайё тамошо кунад агар ҳамин суруда ба филма ютубушу далил мекунад хоб шарти нуҳумро мекушоем мехонем мақсад оли якташа натонистем якташа натониста 20 сомонӣ маҳрум шидӣ юша метем мохям метем баралик занг зада гӯед ки аз дуэти хондаатон пушаймон ҳастед аз дуэти хондаатон пушаймон ҳастед пушаймон ҳастед занг мезанем баралик зангиш мезанам мегум шумо қатимаи хондагитон пушаймоне не ту мегӯй ки ман қатиту хондам ман пушаймон шудагиам дазла кардимам хеле ай дазла гуфтӣ ки обрӯ тарезондааст мақсад ишам хафа мешавад хай мақсади мо ане ки реперҳо ҳама шайта хафа шаванд дигар қатид нахонанд тай мо дар буброёж гуфтӣ ку звездаи дигар ҳеч ки гӯшид накунад тра ба хотири ҳамин реперисто гӯш мекунад як телефони ба фикрам пастани переда мондагия ман гуфтам ку ози ҳамин реперисто ҳамаш переда ози шабнами сурайёро занг бизан гудок меравад не ки ӯ хафа мешава охирали бо ман хай баъд пасон мефаҳмониш мегӯй ки хай барнома буд бародар хай занг мезанем ягон ҷо мебари бо ташкилиш мекунӣ намедонам чикор мекунем занг мезанем мерай қатиш ба маст мешавад гуфтӣ ку имшаб мехоҳам пиён мешавад даватшаванда машғул аст лутфан мутилло шавед дар данный момент абонент занят пожалуйста оставайтесь на линии the subscriber is busy now бо асар занг stay on the line айсар занг мезанем то гӯширо бардоштам дари даватшаванда машғул аст лутфан мутилло шавед хай то гӯширо бардоштани ралик шарти даҳумро мехонем агар ки ба шумо занг зад шартро мегӯем назад агар назад бридагӣ ҳисоб мешавад бридагӣ ҳисоб намешавад бой додагӣ ҳисоб мешавад барои ман шарти даҳумро мебинем аз 40 сомонӣ маҳрум мешавед хай ӯ набардошта ралик хай набардошта вай агар шуморо эҳтиром кунад мебардорад барое ки гуфт ки интизор шавед се намуд хандаи маҷбурӣ кунед се намуд ханда ки якдигар фарқ кунад се намуд чухур механдем чанд намуд механдида се намуд хандаи маҷбурӣ маҷбур механдед барои ки оз ягон гап хандовар нагуфтем маҷбур ки хандаи маҷбурӣ кунем маҷбурӣ чӣ хеле меша якум хандаш якумш қабул
ягон хандаи духтаракӣ букунен охи. Духтаракша наметавонам охи. Хая попробовать кун. Баъдам Азизбека гуфтӣ мекунам, Азизбекам чӣ хеле механдам, амро хандо шамидагиам. Мусфед ханда. Қабул аст. Як хандаи дигар. Як ханда. خنده فیروزه حفیظ را گوش کرده؟ نه. زور میخندد که؟ نمیتونم را تقلید شان کردم. امسی یا خنده اوش؟ دتاش نمیشم دتا. خیلی دتا را اجرا کنی اگر 10 سومونیش میتیمه یک تاشا نکنه؟ نمیشه سیم. نمیشه. خیلی نشد. خب بینندگان عزیز، چگونه که شما دیدید از 10 شرطی که اینجا بود 9.5 شرطش رو شهرام عبدالحلیم از عهده اجرای آن به خوبی برآمد. بینندگان عزیز، چگونه که شما دیدید شهرام عبدالحلیم قریب که از عهده 9 شرط ما به خوبی برآمدن، همگی یک شرط رو اجرا کردن نتوانستند و در آخر یک بار دیگر با رالیک تماس میگیریم. اگر که گوشی رو برداشتن شرط رو به او میگوید، اگر نبرداشتن به این برنامه رو جنبش خواهیم کرد. زنگ بزنیم. بله برگه زنگ میزنیم. بگوش خط خواندگیم پشیمان شدم. بله پشیمان شدم، کاش که نمیخوندم. به تو هم میتونستم زویزه شدم. بهترم یک قدم جا رفته میشود. گداگ میرود. صدای گوشی میآید. айниҳо муштарӣ ба занги шумо ҷавоб дода شاید اون کار خواهد. چگونه که شما دیدید بینندگان عزیز، رالی گوشی خود رو نبرداشت، از این خاطر یک شرط دیگر نیز اجرا نشد. همگی 8 شرط رو شما اجرا کرده توانستید 160 سومونی از برنامه ما تقدیم شما میگردد. در آخر به مخلصان و بینندگان برنامه 10 شرط سومونه تاجیکان گروپ چی گفتن یاد دارید؟ اولا میناداری خما میرسانم به شبکه تاجیکان گروپ و میناداری خما به اکای عبدالرحمن که به برنامه شون دعوت کردن. از برنامه خیلی شدم، یکم کمبودی نیست. سلامت باشید، بار دیگر خوش آمدید. بینندگان عزیز، برنامه 10 شرط بود تقدیم شما از سامانه تاجیکان گروپ. با کانال ما ابونه شدن رو فراموش نکنید. خیر تا برنامه‌های بعدی. иқдоми нав ай спонсори мо паримач дар силкаи зери видео бидад ромада регистратсия ки дар 50 сомон ставка ки дар дилхоҳбозӣ ва ҳар ҳафта дар розыгриши дастмонаки замонавӣ, наушникҳои беспроводной ва шоҳ ҷоиза Samsung A71 иштирок. Заряжай на лето с паримач.